Thank you okay why you so سڪي به فارم نو وائي يو آر ڪي به فارم پاس اسان جي درياء جو گيٽ لڙي ويو آ دروازو سنڌو درياء جو لڙي ويو آ چان چان ڪان ڪان شين ڪين ڪان مي کي ڪي مان ڳالهائين سان امداد جي لاء آمريڪا سان جو بائيڊن سان هلو جو بائيڊن واه how are you fine quite جنهن جون ناسون وڏيون آهن ڪارا ائين سمجهه ڄڻ ڪاري انجڻ آ ايڏيون ناسون آهن انهن جون ايڏا چپ آهن ايڏا ايڏا ايڪڙن تي چپ نڪ به ائين سمجهه ته 3 ڪلو ميٽر نڪ انهن جو آ جنهن ۾ شاخ ٺهي وڃي واٽر ٺهي وڃي. Hello everyone today we have ex chief minister of Sindh mister Achhro Kerio mister we are welcoming you in our show yes yes. How does it possible that gate number 47 falls into water and went missing? So what do you think that when the government officials will reinstall that gate number 47? Why was there ڪي بي فن پوت سنڌو درياء اينڊ يو هس ڪي بي فن پات لات ڪي بي فوٽ پوت جين why was there K B photo پوت جين مان I am don't know like I am busy اس پي هم هم ني بهت سي تعويذات ڪي هي. تعويذن سان درياء ڪونه لڳندو. معاف ڪجو ته اهي تجويزات جب يه واقعه هوا چين سي رابطه ڪي. هلو. چان چان ڪان ڪان شين ڪين ڪون مي سين ڪين ڪين چين چين چون چون ڪان ڪان شان ڪان تان يونگ ٽونگ پي آ شو شي پي پي چين پي پي چون چون شون ڪان ڪان تين شين. مان هن وزيراعظم چين واري سان ڪال ڪئي ته اسان کي چيني انجنيئرن جي سخت ضرورت آ. اسان کي هڪڙو وڏو دروازو لوهه جو کپي. اسان کي اهڙو دروازو کپي جيڪو اٺن ڏينهن ۾ لڙي وڃي. وري بل پاس ڪرائي سگهون. اسان جا پيٽ ڀرجن. چينين جواب ڏئي ڇڏيو آ. مان ڳالهائين سان امداد جي لاء آمريڪا سان جو بائيڊن سان hello Joe Biden how are you fine quite thank you okay why you so سڪي به فارم نو ڪي به فيئر پاس دل آهين غريب پر تنهنجو ٽٽو وڏو جامي آ وائي يو آر ڪي به فيئر پاس اسان جي درياء جو گيٽ لڙهي ويو آ. اڇا اهو معنيٰ توهان ڇا ڳالهايو انهن سان؟ اسان انهن کي چيو سٺا انجنيئر ڏيو تڪڙ ۾ اسان کي دروازو ٺاراهي ڏيو. هنن چيو آهي ته اسان جا انجنيئر واندا ئي ناهن. دنيا ۾ هڪڙو ملڪ آهي جنهن جو يوگنڊا اتان توهان کي انجنيئر موڪليان جنهن جا نڪ ايڪڙن ۾ وڏا آهن. ناسن سان پاڻي ڪڍندا، چپن سان هوڏا مٽي ڪري مشن جي ضرورت ئي ناهي. اتي توهان جو خرچ ئي نه تيل جو خرچ نه ڊيزل جو خرچ. چپن سان هوڏانهن مٽي ڪندا، هوڏانهن مٽي ڪندا. ناسن سان موٽرون جيڪي آهن انهن جي انهن جي جڳهه تي ناسون انهن جون ڪم اينديون، جيڪي پوئتي سرڪندا ته انهن جو پاڻي اچي ويندو. توهان کي لڳي ٿو ته جيڪي يوگنڊا جا جيڪو وزيراعظم آ معنيٰ توهان چئو ٿا ته انهن جون ناسون انهن جا چپ وڏا آهن اهو چپن سان مٽي رهڙي ٻاهر ڪڍندا وري ناسون معنيٰ ان جون معنيٰ توهان سمجهو ٿا ته موٽرن وانگر ڪم ڪنديون. توهان کي ڇو ٿو لڳي ته هي جيڪي ڪارا جنهن جا وڏا چپ وڏا نڪ آهن اهي ئي مسئلو اسان جو حل ڪري ٿا سگهن. اسان جي قسمت اهڙي جيڪو يوگينڊيا جا ماڻهو به ڪونه آيا. هاڻي سعودي عرب ته ڏسان ته سعودي عرب اسان جي هيلپ ڪري ٿو. هلو وائلا الا سمعت لباك معيل محمد سليمان واول ما هيل كبات كما ايتا سمعوت ربيكين واول هير كمين تلاسج المائدة واتكين لا پاڪستاني واول وكيلي سميتا هيلپا. اهو معنيٰ توهان ڇا چيو انهن کي؟ اهو چيو آهي ته اسان جي ڪجهه هيلپ ڪيو، امداد ڏيو، پر انهن مون کي جواب ڏئي ڇڏيو. بابي هيڏي ساري فيصل مسجد ٺاهرائي توهان کي ڏني، ماربل سان، سنگ مرمر سان، اڃا به توهان جو پيٽ پاڪستان جو نٿو ڀرجي، وري به واهن جا دروازا، گيٽ به اسان کان لوهه گهرو ٿا. اسان پريشان لڳا پيا آهيون. اسان کي بابي وڏو ٽاور ٺاهرائڻ لاء ڏنو. سڀاڻ هنن جا اسان گاڊر ٽيئر چاهڻا آهن. اگر توهان وٽ گلن جون سرون هجن، اسان ڏي موڪليو. اسان ڪم ڇت تي پڄايون. سائين اهو گلن واريون سرون ته ڪونهن. سعودي عرب ۾ ته هو آر سي سي هوندي آهي نه گلن واريون چرتون ڪٿي هونديون آهن. اسان کي ضرورت آهي رڳو پنڻ جي پويان.